رمضان المبارک کا بابرکت مہینہ شروع ہے، مگر شہر میں دکانداروں کی جانب سے اشیاء خوردونوش، سبزی، فروٹ اور گوشت کی من مانی قیمتوں کی وصولی جاری ہے۔ روزہ دار مہنگائی کی وجہ سے رل گئے اور عوام کی قوت خرید جواب دے گیا۔ مہنگائی کے دیکھ رہے ہیں کہ سبزی، گوشت، جو بھی مرغی ہے، تمام جو ہے آسمان سے بات کر رہے ہیں۔ حکومت بھی کوئی اس کے لیے کوئی اتنا نہیں کر رہے ہیں کہ ان کے غریب آدمیوں کے لیے کچھ اقدام اٹھائیں۔ حکومت کو چاہیے کہ کچھ مہنگائی کے لیے کم کریں، کم بہت جو ہے حالات خراب ہیں غریب طبقے کے لیے۔ ہر گڑا دستیاب ءِ، لیکن کہ ارے مخلوق نا کہ ارے دست راست آن کہ ارے پیشن ءِ، مہنگائی بھاز زیادہ ءِ، او مسوس نے۔ اور ولدا ایلو کہ ارے مخلوق نا مستونگ نا کہ دا بورہ غاک بننگ ٹی ءُ، داتے نن بننگ ٹی اُن کہ ارے ایہن تو لوڈ آتا لوڈ ہننگ ٹی ءِ، اوغانستان آ سمگل مننگ ٹی ءِ، ہرا کہ مستونگ نا ڈیلر آکو، ایجنسی کو، اوتے کہ اسہ لوڈ اس بننگ ٹی ءِ مستونگ نا بازار کے یا مستونگ نا عوام کے۔ اوفتے کسٹم کہ ارے توننگ ٹی۔ حکام آن مہربانی ءِ کہ او دا گڑاتا کہ ارے نوٹس ہلیر تاکہ عوام ءِ کہ ارے سستا دا رمضان شریف نا ایلو ٹی تو کم از کم میسر مرے تا۔ نن مسلمان ءُ ملک اسے اُن، کم از کم دا گڑا نا تو احساس مرے ننے۔ ننا پیشن نا ہندنو اسٹوڈنٹ ءُ خوانرہ اٹلی ٹی، جرمنی ٹی، ہموکا ننے میسج کرینو کہ بھائی ایڑے کہ ارے ہر گڑا کہ ارے نیمہ مسنے، 100 ئنا گڑا 50، 50 نا گڑا 25۔ کہ مسلمان ءُ ملک ءُ مفس، داڑے تو کل مسلمان آکو ایلم کو، کم از کم اگہ بندغ نا خوف اف تا، ہمو خدا نا تو خوف ءِ کیر، کم از کم دا تو ٹی تو عوام ءِ کہ ارے کم از کم سستا گڑا میسر کر۔ یہ مہنگائی نہیں ہوا ہے جو ابھی ہو رہا ہے۔ اور غریب تو، غریب جو ہے وہ کھانے کا محتاج ہے۔ یہ سستا بازار کہیں بھی نہیں ہے، کوئی ریلیف نہیں ہے۔ دے سیر نا دغر 20,000 آن کم ملپک، امر کسا پورا کے تران کائے امر کے کوٹہ غا دننگ و ہنداکان مال آ کے خراس کننگ و اوغانستان آ۔ مال ہندن مہنگا ءِ، 4 من نا خراس 1 لاکھ 30 40 آن کم ملپک۔ حیران و کساب آ کمک کن اینو ہم دا تڑینو 17,000 نقصان کننگ و ارا خراس ٹی۔ برے مال ہلے تے 10 روپئی سیر تما نن وعدہ ءِ دا ایتنہ۔ چار بندغ ایتنہ ننے کانہ پڑی آ مال ہلینہ، دغر ہلینہ خراس۔ مستونگ شہر میں تمام اشیاء خوردونوش عام غریب عوام کی دسترس سے باہر ہوتے چلے جا رہے ہیں۔ شہریوں نے انتظامیہ سے قیمتوں میں استحکام لانے، ریلیف فراہم کرنے اور منافع خوروں کے خلاف کارروائی کا مطالبہ کیا ہے۔ کیمرہ مین سمیع خان کے ہمراہ فیض درانی، وش نیوز، مستونگ۔